ای الان اما بایم ایستگاه اتوبوس نورنبرگ که خیلی مزاره بشیم برای وین. درست اون حال و هوای ترمینال های ایران داره. مثلا فرض بکنید جمعیت سعید منتظر اتوبوسو که اتوبوس هم باید همین اتوبوس هم قرار 10 دقیقه تاخیر بداره. بعد هم بوی گازوئیل و نمیدونم سیگار کنانی که فوجه آدمایی که منتظرید خوشانه وسایل ببرید، ارزم بزرگ شما بار بدارید. درست اون حال هوای ایران داره. فقط به من است که ما اینو فرا چیز بکنیم، پیدا بکنیم که بگه تهران سومسرا آکوش یا آقا ما وین خواهیم بشیم. ویان بلم استفاده بوفه جا داره. بوفه جا داری؟ من به صحبت بگم رانندم ره. خوش راننده همه 2 تا صندلی همیشه خالی داری. اوی اگه بابا خیلی بهتره. من بعد بشم صحبت بفرم شمی دست در نکنه. شیرینیه تره یاد. شمی ده خدا خنده بده. سومسرا ویان 2 نفر. انم از حال هوای چیز نورنبرگ خیلی بشیم وین.